What is wave number of a photon produced when an electron falls from n is equal to 5 level to n is equal to 3 level in hydrogen atom؟ هاڻي اليڪٽران ففٿ شيل کان ٿرڊ شيل ۾ جمپ ڪري ته ڪيترا نمبر آف ويوز امٽ ڪندو؟ ڪيترو نمبر آف، ڪيترو wave number, number of waves. هاڻي ويو نمبر فائنڊ ڪرڻو آهي پاڻ کي ڪوشچن مان. ٻه آربٽ مليل آهن، انرجي ليولس، جيڪو ننڍو آهي اهو اين ون آهي، اين ون جيڪو 3، اين ٽو جيڪو وڏو آهي، N two is equal to 5 تي آر ايڇ ريڊبرگس ڪانسٽنٽ جيڪو ڪانسٽنٽ آهي پنهنجو 1.09678 into 10 power 7 metre inverse. Z استعمال ڪرڻ جي ضرورت ڪونهي ڇو ته هائڊروجن ايٽم آهي. هاڻي فارمولا لکون، wave number nu bar is equal to R H Rydberg's constant 1 upon n1 square minus 1 upon n2 square. Wave number is equal to 1.09678 10 power 7 1 upon 3 square minus n1 3 n2 آهي 5، 5 square. هاڻي wave number is equal to 1.09678 into 10 power 7، هي ٿي ويندو 1 اپان 9، 3 جو اسڪوائر، مائنس 1 اپان 25، هن 5 جي اسڪوائر کي. هاڻي 1.09678 10 پاور 7، هاڻي هتي وٺبي ايل سي ايم، 9 انٽو 25، اهو ٿي پوندو 225، 225. هاڻي هن کي ڪراس ملٽيپلاء ڪيون کڻي، 5 25 کي هيڏانهن کڻي اچو، 9 کي هوڏانهن کڻي وڃو، 25 مائنس 9. هاڻي 1.09678 انٽو 10 پاور 7، 25 مان 9 مائنس ڪيون، باقي بچندو هتي 16 اپان 25 سيم. هاڻي هن کي 16 سان ملٽيپلاء ڪري 25 سان ڊوائيڊ ڪيو يا 16 کي ڊوائيڊ ڪري 25 سان پوء هن سان ملٽيپلاء ڪيو، ڳالهه ساڳي. هن کي ملٽيپلاء ڪرڻ سان جواب اچي ويندو پنهنجو 0.078، 7799 ٿو اچي، رائونڊ آف ڪري 78 انٽو 10 پاور 7. هاڻي جيڪڏهن اسٽينڊرڊ فارم ۾ آڻيوس ته ڊيسيمل کي هيڏانهن کڻي وڃون ته ٺهي پوندو 7.8. اسٽينڊرڊ فارم اهو ته ڊيسيمل جي ليفٽ تي هڪڙو نان زيرو بچي، پوء 7 ڊيسيمل ٻه ڊجٽ هيڏانهن اچي ته پاور 2 مائنس ٿي ويندو. پهريان 10 پاور 7 مائنس 2 ڪيوس، بچندو 5 يونٽ اٿس ميٽر انورس. هاڻي ته wave number of photon produced is equal to 7.8 into 10 power 5 metre inverse. اهو آنسر آهي سر.